السلام علیکم دوستو، کیا حال ہن سئیں؟ ٹھیک ہو؟ خیر خیریت تے فٹ ہو؟ امید کریساں سارے سڄݨ ٹھیک تے خیر خیریت نال ہوسو۔ دوستو، میں تہاݙا آر جے راکھا بلوچ، تساں ݙیہدے پئے ہو سرائیکی نیٹ ورک 2 یوٹیوب چینل۔ جیڑھے دوست ساݙے چینل کوں سبسکرائب کیتی ٻیٹھن، انہیں دا ٻہوں ٻہوں شکریہ۔ جیڑھے دوست ہݨ ساݙے ویڈیو کوں جوائن کریندے پئن، ہݨ ݙیہدے پئن، انہیں کوں ایہ گزارش کریسوں کہ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ اور جیڑھے دوست ساݙے پروگرام وچ حصہ گھنݨ چاہندن، شرکت کرݨ چاہندن، او ساݙے نال رابطہ کریسن۔ ساݙا رابطہ نمبر ہے سئیں 0316 6488515۔ اڄ ٻہوں سارے دوستیں ساکوں یاد کیتے، فیس بک توں، واٹس ایپ توں اور کال دے ذریعے سعودی عرب توں یاد کیتے نے۔ میں انہیں دے سڄݨیں دے ناں اڳوں گھنساں۔ فی الحال ہک ݙو ݙوہڑے میں تہاݙے سامݨے شیئر کریساں، او سݨسو، ول اوندے بعد سڄݨیں دے ناں گھندے ہیں۔ جئیں ساکوں کال کیتے، جئیں ساکوں واٹس ایپ کیتے، جئیں ساکوں فیس بک تے یاد کیتے۔ ٹھیک ہے، ول آؤ سݨدے ہیں سرائیکی ݙوہڑے۔ جی اعوان صاحب، توجہ جی۔ انج ہس نہ میݙی حالت تے، انج ہس نہ میݙی حالت تے، تھیویں یار جدا پتہ لڳ ویسی۔ وت مایوس اداس وی پھرسیں توں، تھی ونڄ تنہا پتہ لڳ ویسی۔ ݙکھ درداں دی برسات دے وچ ایویں جشن مداں پتہ لڳ ویسی۔ جیویں نیازی دے جھٹ لنگھدے پن، ہک رات لنگھا پتہ لڳ ویسی۔ دوستو، ایں پروگرام وچ میں خاص طور تے شکریہ ادا کرݨ چاہساں عابد کھلول دا، جئیں ساکوں سعودی عرب توں یاد کیتے، فون کر تے آکھے نے، "راکھا بلوچ، کیا حال ہے؟" میں اوندی آواز سݨ تے ٻہوں خوش تھیاں۔ عابد بھرا، ٻہوں ٻہوں مہربانی ساکوں یاد کرݨ دا، ساݙے نال محبتاں ونڈاوݨ دا۔ عابد بھرا آہدن، تساں ٹینشن نہیں گھنݨی، تساں صرف کوشش کرݨی ہے، لائک اور کمنٹ وغیرہ اساں ہی کرݨے۔ بہترین بہترین پروگرام ہوندے۔ میں کسے اتنا آکھے وچ آ دل خوش تھی ڳئے، میں ٻہوں اڄ خوش تھیا ودا رہ ڳیاں ساری ݙیہاڑ۔ عابد بھرا اور انہیں نال دوستیں دے جیڑھے کھلول برادری ساݙے پوئٹری کوں لائک کریندے پئن، شیئر کریندے پئن، انہیں دا تمام دا میں شکریہ ادا کرݨ چاہساں۔ کیڑھے منہ نال یار ول ول آکھاں، عابد بھرا مہربانی، مہربانی، شکریہ جناب، تساں ساکوں یاد کیتے، اے وی وݙی ڳالھ ہے عابد بھرا۔ اے تمام پوئٹری ادھی جیڑھی میں ریکارڈ کریندا ٻیٹھاں پروگرام تمام تہاݙے ناں ہے۔ ونڄو اتھوں ٻیا میں کیا کر سڳدا ہاں، حکم کرو۔ اڄ ساکوں ولا یاد کیتے سجاول نے، سجاول بزدار نے تونسہ توں یاد کیتے۔ انہیں وی سرائیکی پوئٹری دا ٻہوں تعریف کیتے نے، ساݙے چینل دی تعریف کیتے نے۔ سجاول بزدار، ٻہوں مہربانی جناب۔ ولا عابد ولا ساکوں یاد، عابد ولا ساکوں آکھیا ہئی کہ ہک ݙوہڑا میݙے ناں کریسو۔ میں کیہا سئیں تابعدار، میں ہݨ تہاݙے ناں کریندا۔ اے سارا پروگرام اڄ تہاݙے ناں ہے۔ ٻیا کجھ آکھسو سئیں؟ ٹھیک ہے، ہݨ ڄلدے ہیں پروگرام دی طرف۔ دوست ٻہوں انتظار کیتے میں، کیونکہ ڳالھ ہی نہیں سݨݨ چاہندے جتنا ݙوہڑے سݨݨ چاہندے۔ ٹھیک ہے، آؤ ول ݙوہڑے سݨدے ہیں، راکھا بلوچ دے نال نال رہسو۔ دوستو، اے خاص طور میں اپݨی طرفوں عابد کھلول کوں ڈیڈیکیٹ کریساں اے پوئٹری۔ سݨسیں عابد بھرا۔ نہ دعائیں منگ میݙی زندگی دیاں، نہ دعائیں منگ میݙی زندگی دیاں، نہ ڳول دوا میݙے توں اللہ۔ میݙی ݙو ݙینہہ دی اے زندگی کوں ونڄ مونجھ نہ کھا میݙے توں اللہ۔ میکوں سندھ دیاں شالاں نئیں چہندیاں، لڳے شال کوں بھا میݙے توں اللہ۔ کوئی آوے عابد نہ آوے، میݙا کہیں نال کیا میݙے توں اللہ۔ عابد بھرا، شکریہ، مہربانی، مہربانی یاد کرݨ دا سئیں۔ تیݙی نگری وچ تیݙے نوکر ہیں، تیݙی نگری وچ تیݙے نوکر ہیں، پر اپݨی جا سردار ہیسے۔ ہے حسرت تیݙے ݙیکھݨ دی، تیݙے دید کیتے لاچار ہیسے۔ کئی موڑ تے کھڑ ازماویں چا، تیݙے حکم دے پیروکار ہیسے۔ باقی جڳ دے عابد نوکر نئیں، تیݙی ذات دے تابعدار ہیسے۔ حاجی ملک اسلم داڑھی اعوان صاحب۔ جے دل وچ ہووی سچ محسن، جے دل وچ ہووی سچ محسن، جیویں دل آکھی ودا نچ محسن۔ سئے اولے پاون اکھ والے، سئے اولے پاون اکھ والے، نئیں بݨدا سونا کچ محسن۔ میݙا تن ہے برف دی سلھ وانگوں، ہن دل وچ بھا دے مچ محسن۔ ہک جیندا گھر کوں سکدا پئے، سئے قبراں چونے گچ محسن۔ ایں دور اچ جیکوں یار سݙو، ایں دور اچ جیکوں یار سݙو او مشکی نہ ڳئی بچ محسن، جے دل وچ ہووی سچ محسن، جیویں دل آکھی ودا نچ محسن۔ حاجی ملک سرفراز فضلی اعوان صاحب۔